I car. منتج كذا خاص نظر إن شاء الله. منتج أصلا سيجي عالم جديد وانا إن شاء الله. إن أمام شو كانوا لوجو كده. بس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله پڑھو. الدين والنصيحة دین خیر خواہی کا نام ہے. لا تغضب غصہ مت کرو. لا تزنوا زنا مت کرو. لا تسرقوا چوری مت کرو. الصلاة نور نماز نور ہے. الصوم جنہ روزہ ڈال ہے. العلم حق نظر کا لینا حق ہے. الإجر دین وعدہ قرض ہے. زد وارجع تولو جھکا کر تولو. الندم توبۃ ندامت توبہ ہے. رام فتنہ شامل ہے. اسبغ الوضوء وضو مکمل کر لیا کرو. سووا صفوفکم اپنے صفے درست کرو. توسطوا الامام امام کو درمیان میں رکھو. صدقۃ البرہان صدقہ